ئۇ ئۆزىنى مەن جاھاندا بىرىنچى دېسە، ھېچكىم مەن ئىككىنچى دېيەلمەيدۇ. يەنى لۈبۇ زاتنىڭ سەرخىلى چىلانتۇرۇق ئاتنىڭ دەيدىغان گەپ. قىسسە ھەققىدە بايانلىرىم داۋاملىشىۋاتىدۇ. ياقتۇرىدىغان دوستلار مېنى قوشۇۋېلىپ، ھەقسىز يۈرەك بېرىپ داۋامىنى كۆرۈڭلار. بۇ ئەسەردىكى ئەلەمدارلار قاتارىدىكى پالۋانلاردىن بىز ياخشى كۆرىدىغان لۈبۇ، زىلۇڭ، گۇەيۈلارنىڭ ھەممىسى بىز قارىساق پەقەت بىر مۇنەۋۋەر خىزمەتچىلەر قاتارىدىلا ئورۇنلىنالايدۇ. ھەرگىزمۇ، مەسىلەن، بۇلارنى بىر شىركەت دېسەك، باش دىرېكتور بولۇشقا بۇلارنىڭكى سالاھىيىتى توشمايدۇ. ھەممىسىمۇ شۇنداق. شۇڭا بۇلار بىر ئۆمۈر باشقىلار ئۈچۈن خىزمەت قىلىپلا ئەڭ مۇنەۋۋەر خىزمەتچىلەر بولالايدۇ. ھەرگىزمۇ لاۋدا بولالمايدۇ دېمەكچى. مەسىلەن، لۈبۇ، شۇنداقمۇ؟ لۈبۇ جاھاندا ئۆزىنى بىرىنچى دېسە، ھېچكىم ئىككىنچى دېيەلمەيتتى. لۈبۇ دۇڭجۇنىڭ قولىدىكى ۋاقىتتا پۈتكۈل جاھانغا نامى چىقىپ كەتكەن. سەييىڭجەن لۈبۇ. شۇنداقمۇ؟ ئۈچ قەھرىماننىڭ لۈبۇ بىلەن ئۇرۇشۇشى، يۈەنمېن شېجى، تاشقى قوۋاققا ئوق ئېتىش، بۇلارنىڭ ھەممىسىدە بۇنىڭ قاتتىق نامى چىققان. 18 بەگلىك قوشۇنىمۇ بۇ ئۆزى يالغۇز سەپنىڭ ئالدىغا چىقىپ قورقۇتقان. بۇ 18 بەگلىكتىن ھېچكىم چىقىپ ئۇرۇشقا پېتىنالمىغان. ئاخىرىدا مانا شۇ گۇەيۈ جاڭفېيلار چىقىپ بۇنىڭ بىلەن تەڭ تۇرغان. شۇنداقمۇ؟ لېكىن بۇ قىسسىگە قارىساق، مۇشۇنداق بىر كاتتا بىر پالۋان ئاخىرىدا ئۆز ئالدىغا ئۆزەم چۇاڭيې قىلىمەن، ئۆزەم لاۋدا بولىمەن دەپ ۋەيران بولدى، داۋبى بولدى. پۈتكۈل بىساتىدىن، ئامراق خوتۇنىدىن، ھەتتا كاللىسىدىنمۇ، جېنىدىنمۇ ئايرىلدى ئاخىرىدا. بۇنداق كىشىلەر ئۆزى ئىگىلىك تىكلەشكە ماس كەلمەيدۇ. ئۆزى لاۋبەن بولۇشقا ماس كەلمەيدۇ. پەقەت باشقىلار ئۈچۈن خىزمەت قىلغان ۋاقىتتىلا ئۆزىنىڭ رولىنى ھەقىقىي جارى قىلدۇرالايدۇ. شۇلارنىمۇ تونۇتالايدۇ، ئۆزىنىمۇ تونۇتالايدۇ، ئەڭ مۇنەۋۋەر خىزمەتچى بولالايدۇ. بۇنداق ئىش، مەسىلەن، بىزنىڭ ھازىرقى ئەمەلىي تۇرمۇشىمىزدىمۇ ناھايىتى كۆپ. مەسىلەن، ھۈنەرۋەنلەر، شۇنداقمۇ؟ نۇرغۇن ھۈنەرۋەنلەر بار. ئۆزى ناھايىتى ياخشى قىلىدۇ بۇ ھۈنەرۋەننى. باشقىلار ئۈچۈن قىلغان ۋاقىتتا، ئۆزى قىلغان ۋاقىتتا ئاقمايدۇ. مەسىلەن، سامسىپەز دەپ مىسال ئالايلى. بەزى سامسىپەزلەر بار، خەقنىڭ قولىدا ئىشلىگەن ۋاقىتتا، مەلۇم بىر ئاشخانىغا بېرىپ سامسىپەزلىك قىلغان ۋاقىتتا، بۇ ئاشخانىنىڭ نامىنى چىقىرىۋاتىدۇ. ۋاي، سامسا، ئاشخانىغا بېرىپ سامسا يەيلى، ئالامەت ياقىدۇ، گۆشلىرى دېگەن قاپقارا، ئىچىدە پىياز، لازا چوخلەكلىرى بار، چىڭ پەيز يېقىۋاتىدۇ دەپ، چىڭ يەۋاتىدۇ، شۇنداقمۇ؟ سودا دېگەن باس-باس. بىر كۈندە 10 نەچچە تونۇر سامسا ياقسىمۇ تۈگەپ كېتىدۇ. لېكىن مۇشۇ ئاشخانا ناھايىتى ياخشى ئېقىۋاتقان مەلۇمدە تۇيۇقسىز بۇنىڭ ئايالى ۋە ياكى بىرەر بىر ئۇرۇق-تۇغقان بىر دوست-بۇرادەرلەر بىرسى بۇنىڭغا ئۆزىچە ئەقىل كۆرسىتىدۇ-دە، قارا، سەن مۇشۇ ئاشخانىغا ئۆزۈڭ ئىشلەپ كېتىپسەن. يا ئۇنىڭدىن چىقىپ ئۆزۈڭ قىلساڭ بولمامدۇ؟ كىچىكرەك ئاشخانىدىن بىرنى ئاچساڭ، سامساڭنى ماشتا ياقساڭ، خەققە ئىشلەپ يۈرگەندە ئۆزۈڭ لوبەن بولۇپ، ئۆزۈڭ پۇل تاپمامسەن، ئۇ بۇ ئانداق مۇنداق دېگەندىن كېيىن تۇرۇپ، بۇنىڭ كۆڭلىگە جىن كىرىپ، شۇنداق ئۇستا، ئاپام ئاغرىپ قېپتىكەن دەپ 10 كۈن، خوتۇنۇم ئۇنىڭ بويىدا قېپتىكەن دەپ 15 كۈن رۇخسەت ئالغىلى تۇرىدۇ. شۇنىڭ بىلەن بۇ لوبەن بولۇپ، بولدى، ئىشلىمىگىنە دەيدۇ. كېتىپ ئۆزى ئاشخانا ئاچقاندا قارىساق، 2 ئاي ئۆتۈپ كەتسە، 6 ئايدىن كېيىن ۋەيران بولغىنىنى كۆرىمىز. ئاختۇرالمايدۇ. دېمەك، بۇ يەردىكى سىزنىڭ ھۈنەرنى بىلىشىڭىز بىلەن بۇ سودا قىلىش ئىككىسى ئىككى خىل ئىش. سىز ھۈنەرنى ناھايىتى ياخشى قىلالايسىز، كەسپى ناھايىتى پىشقان، مۇنەۋۋەر خىزمەتچى، لېكىن بۇ يەردىكى سودا ئېڭى، كارخانىچىلىق ئېڭى، بۇ مۇناسىۋەت، ئۇ ئىككىسى باشقا ئىش، ئۇ ئىككىسى باشقا گەپ. ئىككىسى ئىككى خىل ئىلىم. مەن ئانى قىلالىغانكىن مانىمۇ قىلالايمەن دېسەك، بۇ ئانچە توغرا بولمايدۇ. مەسىلەن، لۈبۇمۇ ئۆزىچە مەن دېگەن جاھاندىكى بىرىنچى پالۋان تۇرسام دەپ قىلىپ قويغانتى ئەينا. كۆردۇق ئاقىۋىتىنى. شۇنداقمۇ؟ ناۋادا سىز ئىگىلىك تىكلەيمەن، ئۆز ئالدىمغا چۇاڭيې قىلىپ لوبەن دەيدىكەنسىز، سىزنىڭ بۇنداق كەسپىي قابىلىيىتىڭىزنى ئەمەس، بەلكى دۇنيا قارىشىڭىزنى، كىشىلىك مۇناسىۋىتىڭىزنى، رەھبەرلىك قابىلىيىتىڭىزنى يۇقىرى كۆتۈرۈشىڭىز كېرەك. بۇلارغا ئوخشاش مۇنەۋۋەر كىشىلەردىن ئەمەس، قالتىس كىشىلەردىن بولالىشىڭىز كېرەك. ئاندىن سىز بۇنداق مۇنەۋۋەر كىشىلەرنى ئەكېلىپ، ئۆز قول ئاستىڭىزدا ھەر خىل ياخشى تەمىنات، ياخشى مائاش، ياخشى مۇناسىۋەتلەر بىلەن تۇتۇپ تۇرۇپ ئىشلىتالايسىز، ئۆزىڭىزگە خىزمەت قىلغۇزالايسىز.